کہ سون نار تو سون سلوگن اکوئی چاہے انتخابات پنچایت چاہے میونسپل چاہے اسمبلی چاہے نام نہاد پارلیمنٹ سون گھ اکوئی مطالبہ آسن کیا کہ نو الیکشن اونلی سیلف ڈٹرمنیشن یہ سون نار ان شاء اللہ آئندہ ان دونوں والما دہن مز وچو تھی کہ مختلف سطحن پہ میڈیا کے ذریعے تھی سوشل میڈیا کے ذریعے تھی سانی ٹیم تیرن کوشش کرو گامن گٹھن شہرن قصبن یوت یہ دن واتن پوت کرو کوشش واتن کہ لوکن دمو ان شاء اللہ اس پیغام کہ نہ یہ تہذ ہمت یہ تہذ کامیابی کہ آز یہ ظلمت جبر باوجود جس تھی ہمت حوصلہ ہاوان سہ ان شاء اللہ سانی خطر تک مشل راہ ان شاء اللہ اس لیے میں باسان کہ یت دہ کے حوالہ بہترین خراج یہ کہ حقس تو پزس روزو سادان ان شاء اللہ تو بیزن سن جد و جہد یمک منتہا تو مقصد صرف تو صرف حق خدریات حصول ان شاء اللہ اس روزو تم خطر ان تھک جد و جہد کران ہر سطحس پر ان شاء اللہ جد و جہد کران بالکل یت مرلس پہ تمام تم قربانی سلام کران جوان زن قربانی سان بزرگ زن قربانی جیلن مزت خانن انٹروگیشن سینٹر مزت سن جوان یت مز حریت قیادت تہار جیل اڑ جیمی اڑ باقی جائن مگر یہ ساری معاملات یہ ساری یل ایس ایس کرو یہ بہرحال حقس تو پزس یل آئی سادن تم وقت تہ بہرحال مشکلات یم پرابلمز یم چیلنجز یم تو یمن چیلنجن تت کن کرو سامنے یت کن حضرت امام حسین ریدیو جانفہ آزاد رفیقو اس کن یمن چیلنجز سامنے کور حقس ساتھ دیتو پزس ساتھ دیتو تو انشاءاللہ انشاءاللہ آخرس پہ شہادت دیت دی کامیابی اس تہنز کامرانی اس تہنز فتح اس تہنز انشاءاللہ فتح آس سن انشاءاللہ فتح آس سن انشاءاللہ فتح آس سن انشاءاللہ مگر اس چھو ونکن ہمت اتحاد یکجہتی تو بے یکسوئی سان گروٹ پکن چھ یہ تیہ تی مجبور محکوم مظلوم لڑان چھ تمن خطر چھ یہ امام علی مقام سنز قربانی اک مشعل راہ کہ حقس تو پزس پہ روزت اس برو پکن جد و جہد تو صحیح تو کوشش کر تاز بہت تم مسلمان یوت اگر تھی وچو کہ بڑو بڑو عالمی شخصیتوں حضرت امام حسین سن قربانی تہذ قیادت تہذ یہ عظمت تہذ کربلو کے واقعہ یہ بنو سارے خطر اک مشعل راہ فوٹو تہ آئی کھال نار تہ آئی دن تو یعنی کہ یہ اندیا کہ نسا یہ قوم چھو الحمد للہ زندہ قوم خاص کر اس اتحاد تو بے اتفاق اک تاریخی مظاہرہ سپود یہ لڑ ان شاء اللہ کہ تمام ایسے نوجوان لکڑ بڑ مسئلہ کس بنیاد پہ نکیں باقی معاملن پہ نکیں منحص القوم اس وجہ یت کہ ہر طرف اس اتحاد میں باسان مظاہر گو یمن ایامن مز سو سانی خطر اک مشعل راہ ان شاء اللہ سوئی چھ سن فتح کہ دشمن کوشش کران یمن تراو انتشار یمن تراو اختلاف مذہب کس ناوس پہ مسلک کس ناوس پہ قیادت کس ناوس پہ شہر و گام کس ناوس پہ مگر ونکن اس عوام ہمت حوصل ہو سو چھ سن اکثر کامیابی اس ایس تہ ہمت دیوان تو بہ تو یقین دیوان ان شاء اللہ پنہ طرف تھی قیادت کی طرف تھی کہ مشکلات معاملات قدر